اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو لائف ان کشمیر 77، کیونکہ اے وی کشمیر نی لائف ہے، ضروری دسنی ہے، کیونکہ انشاءاللہ اس نے اپڈیٹاں ڈیم نیاں، منگلا ڈیم نیاں۔ انشاءاللہ میں ہن ارادہ کری گھندا صرف اور صرف ڈیم نی، مختلف زاویے تھوں، مختلف جگہ تھوں ڈیم نی، لنچ نے اڈے آلے پاسوں، ادھروں یا اپنا گھر آلے پاسوں، ڈیلی روٹی پانی چڑھنے نی وی، ڈھلنے نی وی، سارا نظارہ تہانوں ڈیم نا ڈیلی اپڈیٹ دیا کرساں، نال ماچھی شاچھی کوئی اس طرح نے وین، کیونکہ اے وی کشمیر نی لائف وچوں لائف ہے، کشمیر نی لائف وچوں ایک لائف ہے۔ لہذا جناب اس نی تہانوں ڈیلی رپورٹ ہویا کرسی۔ تے اس نا میرا چینل سبسکرائب کرو، اسی فالو کرو، شیئر وی کرو اور بڑی دلچسپی نے تکیا کرو۔ انشاءاللہ علاقے نی کوئی خبر خیر ہے، او وی دسیا کرساں۔ کوئی اللہ معافی دے، کوئی اس طرح نی کوئی خوشی اور غمی، تھوڑی جی جھلک اس نی وی دیا کرساں۔ اے سمجھو کہ تساں نا گھریلو چینل ہے، لہذا انگلینڈ والے بندے بڑی توجہ نال، بڑی غور نال پوری ویڈیو واچ کریا کرو۔ اے جناب ضروری، بلکہ کرنے نے کئی بندے جڑے جناب پتہ نہیں کی کرنے نے، انہاں نی مہربانی ہے۔ لو جی، اج پھر تکو نظارہ۔ اج البتہ انہاں ڈکریاں دواں چ زیادہ آیا، انہاں دواں ڈکریاں زیادہ آیا۔ اے تکو بگلے، بگلے پہ جناب کرنے پہ پھرنے۔ تے جناب، اے کسے دے تہاڑے علاقے جی ایسا نا بن۔ آ ادھر جگیر نے گھرے کول ہے۔ ادھر نہیں بناساں۔ پارا نظارہ صحیح ہے، کہ موسم صحیح ہے نا، تے ویدر صحیح ہے، تے پھر ویڈیو بڑی صاف بنی ہے، کلیئر۔ تے بارش نہ ہوئے، دو ترے دن بارش نہ ہوئے، تے پھر دھندلا جیا جڑا موسم۔ پارا نا ویو صحیح نہیں ہے۔ اے تاں کچھ منجھاں چرنیاں، ماشاءاللہ، جانی ہے۔ تے استاد پھکی کونی۔ جس مارے آئے ہیں، استاد پھکی کونی ہے۔ استاد پھکی ہتھا ہونا سی، اے کونی۔ تے لہذا اے تاں کوئی گراؤنڈ وچ پانی آئی گیا، اتھے مڑے کھیلنے ہونے سے کرکٹ، اس نے وچ بھی پانی آ گیا، انہاں ڈکنے چ بھی پانی آئی گیا۔ اے جناب اج نی اپڈیٹ ہے، توجہ نہ سنو، غور نہ سنو۔ تے جناب بس شارٹ جی ویڈیو ہے، لیکن پوری واچ کرو۔ تے انشاءاللہ اللہ نے حکم نال ڈیلی بنایا کرساں، حوصلہ افزائی کرو۔ تو انشاءاللہ ڈیلی ویڈیو آویا کرساں۔ ڈیم نا نظارہ تکو۔ لو جی جناب، اتھوں جناب ڈیم نا نظارہ تساں تکو۔ ڈیم واقعی بھرپور طریقے نال آ رہا ہے، لیکن اجے کچھ گھٹ ہے۔ تے بہرحال چلو جی، ڈیم نا نظارہ بہت خوبصورت نظارہ اس گراں چوں۔ ڈیم دیکھ لو جی، ڈیم، اے ڈیم ہے جی، ماشاءاللہ۔ اے ایریا زبردست اور کمال ایریا جی۔ ماشاءاللہ، گراں نا ویو بھی تکو، کیا بات ہے۔ ڈیم اجے کافی نیچے ہے، اجے پر نہیں ہویا، اجے فل نہیں ہویا۔ فل والا کسی ہوسی، لیکن اجے فی الحال بڑی گنجائش ہے۔ ہاں، البتہ گراؤنڈ جڑا کرکٹ والا، او ڈبنا نہ۔ اس نا ویو تساں دسنے آں جڑی کے۔ گراؤنڈ بھی کرکٹ والے نا ڈبی جاسی، 2 مہینے، 3 مہینے رہسی، پھر میچ ہویا کرسن۔ اتھوں تکو جی لالا جی بریڈ فور والے نی کوٹھی اور کار اتھوں کم از کم کوئی 3 کلومیٹر دور ہے۔ ماشاءاللہ جی، بالکل پتہ لگنا آیا دا۔ لالا جی بریڈ فور نی کوٹھی ہے جی۔ اے جناب، پانی دی گنجائش کافی موجود ہے، تساں اپنی اکھی تکی سکنے ہو۔ تے باقی اس نا ویو بعد چلنے آں، دسنے آں تساں کی۔ آؤ پھر چلنے آں۔ لو جی جناب، اے منجھاں ڈیم چ جناب منجھاں ترنیاں پیاں تے ڈیم نی اصلی حقیقت اج دوبارہ پھر تساں دسنے آں۔ بالکل او سرونٹیاں دسیا سی، سرونٹے کول پانی، پانی تقریباً فٹ 1.5 فٹ چڑھیا۔ جلے او سنے کول جاسی، ولے فل ہوسی تے جناب تکو ڈیم نا نظارہ، فی الحال نظارہ بڑا بہتر ہے۔ او بھائی یار مچھیاں پونے نے، ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ جانے لگی نے یا نہیں، لیکن مچھی نے شکار کر رہے نے۔ تے اے تکو جی منجھاں جناب نہانیاں پیاں، بڑیاں خوش اور خرم بیٹھیاں۔ تے جناب منگلا اے ڈیم نی اے پوزیشن فی الحال جناب اج نی اپڈیٹ اے ہے، بالکل پانی اتنا کوئی خطرے والا گل کونی، جیڑا رولا پایا بندیاں، اے یوٹیوبراں ٹک ٹاکراں آیا تے گیا تے نسی گیا تے بھجی گیا۔ اے جا کونی جناب، واضح مثال اج نی، کل 31 سی، اج پہلی ہے۔ تے بالکل او سرونڈ تساں دسیا سی، سرونڈا کول ہی ہے۔ پہلاں سرونڈ تھوڑا جہا تھلے سی، غالباً اتھوں او اتھے سی۔ تے اے کوئی اتنی خطرے آلی گل۔ تے اے جناب پانی فٹ، 1.5 فٹ جی چڑھیا۔ تے اجے زیادہ کوڑی، کم از کم، کم از کم 15 فٹ، 14 فٹ نی گنجائش موجود ہے ہلے۔ تے مہینہ وی نواں لگی گیا، اجے دیہاڑے صرف خطرے آلے، اے دیہاڑے 15 نے، نویں نے 15، کیوں ہے بابو؟ نویں نے 15 جناب۔ اے جناب بابو ہے اورنگزیب جناب، ماشاءاللہ ڈیوٹی وی جلیا سی تے میں اسی جناب محنت کیتی ہے، آ چلو ویڈیو بنانے آں۔ تے جناب آ گیا۔ تے جناب اچھنا بڑی شوق رکھنا ماڑے نال وی، تے ماشاءاللہ جی، اج ڈیوٹی جلیا اساں وی تے اے وی۔ تے جناب تکی کنو کوئی خطرہ نہیں، کلے نی اپڈیٹ اور اجے نی کوئی خاص فرق، اور 1 فٹ، 1.5 فٹ نا فرق ہے۔ لہذا کوئی خطرے آلی گل نہیں، کوئی پریشانی آلی گل نہیں۔ تے جناب پانی بالکل جوں کہ توں ہے، کوئی مسئلہ نہیں جناب۔ تے دوبارہ تے نال تساں نظارہ کرو کھڑک نا، ماشاءاللہ جی، تو آہا ہا ہا، کیا بات ہے جی۔ پتہ لگنا اسلام آباد نیاں کوٹھیاں۔ بلے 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 بلے، کیا بات ہے، کیا بات ہے جناب۔ موسم بھی بہت اچھا، بڑا پیارا ویدر ہے، کیونکہ اک دو دن پہلاں بارش ہوئی سی تے اس نا اثر موجود ہے، لیکن گرمی جا موجود ہوسی، نو وچ تے ظاہر ہے گرمی ہونی ہے تے مکاں تے بائرے پکنے نے۔ تے گرمی تے ظاہر اپنا اثر دسی تے منجھاں کس طرح تاریاں لینیاں، بڑیاں خوش جی، منجھاں دودھیاں نیاں منجھاں۔ تے جناب بہت خوش، کیونکہ صاف ستھرا پانی نہیں ملیا، نالے نال پانی پیو، نالے جناب عالی نہاؤ، تے نالے جناب اے تکو ہاں، اے جناب کٹی چرنی ہے پئی بیچاری، اے بھکھی ہے۔ اے جناب تے اے جناب اپنا چارہ شارہ کرنی ہے پئی۔ تے لہذا جناب اجے نی اپڈیٹ اے ہی ہے کہ دیکھ سکنے ہو تساں جناب، اکھوں دے حال تکو، منگلا ڈیم نا کوئی اللہ نی مہربانی نال کوئی خطرہ نہیں، کچھ ایسا مسئلہ نہیں ہے۔ تے جناب کوئی خطرے آلی گل کونی۔ دیکھ سکنے ہو بہترین نظام ہے فی الحال منگلا ڈیم نا، منگلا جھیل نا۔ ہاں، البتہ خطرہ ہو سکنا دریائے جہلم، منگلا توں جلے پانی جانا دروازیاں چوں، سپل وے چوں، اس لے اس علاقے کی خطرہ اللہ کرے نہ ہوئے، لیکن فی الحال ادھر کوئی نہیں، اجے بڑی گنجائش موجود ہے اور انشاءاللہ کتنا بھی بارش ہوئی جائے تو اجے 15 فٹ، 13، 14، 15 فٹ پانی ہے، تے اس نی گنجائش موجود ہے، تو کوئی خطرہ نہیں۔ منگلا ڈیم وچ کوئی خطرہ نہیں۔ باقی اللہ معافی دے، پنجاب وچ بھی اللہ تعالیٰ رحم کرے، اللہ مہربانی کرے تے بدل جناب یہ بارش ختم ہوئی جائے، کیونکہ سیلاب بہت زیادہ آیا سیالکوٹ، گوجرانوالہ، گجرات تک۔ لوگ گھروں بے گھر ہوئی گئے، بڑے بڑے امیر لوگ، بڑے تگڑے کاروباری لوگ گھروں بے در ہو گئے، جڑے مطلب ہے اپنے ہتھیں خیرات کرنے سن۔ تے او محتاج ہو گئے نے جناب، روٹی دیو، چاول دیو، تے اس مارے اے تکو جی، اے سنڈا، اے کٹا، اسی ہن یاد آئی ہے۔ او ماڑیاں جناب، او سکیاں گئیاں پیاں۔ تے میں وی جلاں، جا وے چل وے کٹیا، توں وی نہا دھو اوئے، توں وی جناب تراکی کر۔ آ جناب، کٹا جا رہیا جی، کٹا جا رہیا، واہ، واہ، واہ۔ چل وے کٹیا، چل، نس۔ لہذا جناب دوبارہ عرض ہے، دیکھ سکنے ہو، بالکل اپنے اکھیں نال ملاحظہ کرو، کلے تو پوزیشن تو بالکل سیم ٹو سیم ہے، کوئی ذرا کو فرق کوئی۔ فٹا فٹا ڈیڑھ تے پینا، ظاہر ہے فٹ ڈیڑھ تے روز چڑھنا ہے، فٹ ڈیڑھ روز چڑھنا، لیکن پانی نی لمٹ چڑھنے نی وی تقریباً ختم ہے۔ اگر بارشاں نہ ہوئے تو نواں مہینہ لگی گیا، نویں مہینے چ پانی تقریباً رکی جانا ہونا سی۔ تے نویں نی 15، 14، 13 تو بعد پھر لہنا شروع ہوئی جانا سی۔ جیڑا پرانا حساب سا، جھٹکا حساب رکھیا ہونا سی، کیونکہ جلے مکاں ساڑیاں ہونیاں سن، مکاں وچ اچھنا سی، بعض ڈکریاں چ تھوڑا اوور فلو ہوئی گیا، فٹ ڈیڑھ زیادہ چڑھی گیا، مڑی جناب تھلے لہنا شروع ہوئی جانا سی۔ پھر لہنے نی سپیڈاں اس طرح سن، ڈیلی 2-3 فٹ لہنا سی، ڈیلی 2-3 فٹ لہنا، لہنا، لہنا۔ اے جناب 10ویں، 11ویں چ، 12ویں چ بالکل بالکل تھلے لا جانا سی، ڈیم سکی جانا سی۔ تے جناب، اے صورت حال ہے، تے دیکھ لو۔ تے جناب، ہن جناب، لو جناب، ویڈیو مکمل ہوئی گئی ہے۔ لہذا ماڑی تساں کے دوبارہ درخواست ہے کہ ماڑے چینل کی نا سبسکرائب کرو، شیئر بھی کرو، تے جناب مکمل ویڈیو واچ کریا کرو۔ انشاءاللہ پوری پوری اور مکمل معلومات ہونی ہے اپنے علاقے نی، منگلا ڈیم نے متعلق۔ منگلا ڈیم نی اپ ڈیٹ انشاءاللہ ڈیلی نی بنیاد پر میں انشاءاللہ دساں۔ تے جناب مزید بھی کوئی معلومات اگر ہوئے، کوئی ایسی خبر ہوئے تو انشاءاللہ تفصیل نال دسی جاسی، تفصیل نال جناب اس نی ویڈیو بنائی جاسی۔ لہذا جناب اجازت دیو تے خدا حافظ۔